بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ میݙی خوش قسمتی ہے جو جمن شاہ دی ہک ٻہوں عظیم شخصیت، جنہاں دا محکمہ ایجوکیشن دے وچ ٻہوں زیادہ، ایویں آکھوں جو انہاں دی ٻہوں زیادہ خدمات ہن پیاں، اور بزرگ استاد ہن۔ اللہ تبارک و تعالیٰ نے انہاں کوں ٻہوں عزت ݙتی ہے، ٻہوں مقام ݙتا ہے۔ الحمدللہ اڄ خوش قسمتی ہے جو میݙے کولوں آپ تشریف فرما تھئن۔ آپ کوں میں ریکویسٹ کیتی ہے جو اڄ تھوڑا چھوٹا جیہاں تہاݙا انٹرویو گھندے ہیں۔ ساݙے جمن شاہ دی پہچاݨ، محکمہ تعلیم دی شان، میݙی مراد ماسٹر سعید اللہ ارائیں صاحب، آپ تشریف گھنن۔ سر، تہاکوں ویلکم آکھسوں۔ ماشاءاللہ۔ تے نال ہی آپ دے ٻہوں خوش مزاج آدمی ہن۔ انشاءاللہ آپ دیاں مذاق وی سݨسوں، اور نال ساݙے نال تشریف رکھدن پی ٹی ممتاز صاحب، انشاءاللہ اے وی ساݙے نال ایں انٹرویو دے وچ شامل ہوسن۔ تے استاد جی، سب توں پہلا پہلا سوال تہاݙے نال اے کریسوں جو تہاݙی تاریخ پیدائش کݙاں دی ہے، کتنے سال گزاری ٻیٹھے وے؟ میری تاریخ پیدائش ہے 1958 دی۔ 1958 دی ہے۔ پی ٹی صاحب، کتنا عرصہ بݨ ویسی سئیں؟ ماشاءاللہ سر، تقریباً 42 سال ہو تھی ڳئے۔ جی ہاں۔ تے اڳوں 23 سال ٻئے تھی ڳئے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ میں ہی وݙا، میں کوئی اے نہ سمجھ۔ میں سارا دن، میں عمر وݙا۔ سݨ، اللہ دی مہربانی ہے، بچے روزگار لڳ ڳئے۔ جی، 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 جی۔ شکر ہے۔ تے سارا ہوݨی دی میں عمر دا وݙا۔ جی، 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 جی۔ میری 58 لکھا ہے، لیکن میں ہی وݙا۔ الحمدللہ، استاد صاحب قبلہ نے اپݨے ٻالاں کوں ٻہوں اچھا پڑھائے۔ آپ دے بیٹے پروفیسر امجد ارائیں صاحب گورنمنٹ ڈگری کالج لیہ دے وچ انگلش دے پروفیسر ہن، اور آپ دی بیٹی بھی ماشاءاللہ محکمہ تعلیم دے وچ ہن، ایس ایس ٹی ہن پیاں۔ تاں اے اپݨے فیملی کوں بھی آپ نے ایجوکیٹڈ کیتا، اپݨے شاگرداں کوں بھی ٻہوں پڑھایا۔ اور ہک استاد جی تہاݙا شاگرد میکوں ملا ہے، اوں آکھے میں ہک استاد کولوں ٻہوں ݙردا ہامی۔ تے میں کوشچن نہیں آندی میݙی۔ استاد سعید اللہ آکھا، توں میݙے کولوں آ ٻہہ۔ میں اوندے کولوں ڳیوم، پڑھ ڳیوم، اڄ الحمدللہ میں ایڈوکیٹ ہاں۔ سبحان اللہ، ہاں، میکوں یاد ہے، میکوں یاد ہے۔ او تہاکوں کیڑھا؟ او ہیوے اے کلاس رکھیندے تے اوندا ناں مہر اعجاز کلاس۔ مہر اعجاز، ہاں، مہر اعجاز، جی، جی، جی۔ ہاں، او اصل سݨو، میں ݙساں، او استاد منظور کول پڑھدا ہے۔ ہاں، ہاں۔ او پڑھدا ہے، میں سامݨے ݙیکھاں بیٹا۔ جی ہاں۔ او پڑھدا ہے استاد منظور صاحب کول۔ صحیح ہے۔ اچھا، منظور صاحب کول جے پڑھدا ہے تاں او ݙردا ہئی، میں سامݨے ٻیٹھا رہندا۔ صحیح ہے۔ اوندا وݙیرا ہی ڳالھ کریندے، آکھے، یار، میݙا سعید اللہ کول سوال نہ بھیڄ، خدا دا نام۔ او کہ اپݨے کنے، یار، میݙا سعید اللہ کول نہ بھیڄ۔ آکھے، ویسے ہی یار، توں بسم اللہ پڑھ، دعا کر بس۔ صحیح ہے۔ بس ٹھیک ہے، مثال ہے، میݙے کول ݙردے سوال بھیڄے۔ صحیح۔ میں اوں تے آیا تاں میں تختے سیاہ تے کجھ لکھ رہے ہاں۔ صحیح ہے۔ ڳالھ کراں۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ اچھا، میں تاں ݙساں، سݨ، اٹھی جلساں، ݙس ݙیواں۔ جی ہاں، کوئی اچھا، میں ہݨ تاں ݙساں سہی۔ جی ہاں۔ اٹھ ݙیکھو نا۔ جی ہاں۔ اے بھائی، اے حقیقت ڳالھ سݨ۔ جی ہاں۔ میں ہݨ تختے سیاہ تے کجھ لکھ ݙیواں بھائی، اے 2 جمع 2 کتنی بݨے؟ 4۔ جی ہاں۔ اچھا، 6 جمع 4 کتنی بݨسی؟ 10۔ صحیح ہے۔ اچھا، میں مثال ٻیٹھا، میں سوال آ سمجھیواں۔ او کھلے ہسے ٻیٹھا، بالکل ٹھیک ٹھاک۔ صحیح ہے۔ کئی ݙیہاڑے دے بعد میں اوندا ولا سوال ݙسائے، میں ݙسائے، چھوہر فرسٹ ہے، میں کہ چھوہر تے ٹھیک ٹھاک ہے، چھوہر تے ݙریا ہے۔ ول پچھے او ماسٹر اللہ بخش ڳالھ کیتی سی۔ جی ہاں۔ ماسٹر اللہ بخش ڳالھ کیتی سی، آکھے چھوہر فرسٹ ہے۔ ول پچھے میں نے سارے استاد ٻہہ کے تجزیہ کیتا کہ چھوہر منظور صاحب کولوں دبیج ڳئے۔ صحیح ہے۔ دبیج ڳئے، ہراساں تھی ڳئے، ݙر ڳئے۔ جی، جی۔ بھئی، ایندے کول ہراساں، ݙردا نہیں، بالکل چہل پہل نہیں، جی، جی، جی۔ ٹھیک ہے۔ اچھا جی، اے تساں کتنے اسٹیشناں تے کم کیتا اپݨی تقرری دے دوران؟ میں سئیں کیتا ہئی۔ ابتدائی سکول تہاݙا کیڑھا ہے؟ ابتدائی اسٹیشن؟ ہاں، ابتدائی اسٹیشن میرا 471۔ 471۔ جی ہاں۔ اے دھوری کول، دھوری کول اڳاں تھی ویسی۔ جی ہاں۔ ولا سئیں، اس توں بعد؟ ولا میں آیا ہم چندرین۔ چندرین تے، چندرین تے کتنا عرصہ گزارا استاد جی؟ 2 مہینے، ݙیڈھ 2 مہینے گزارے۔ اس توں بعد سئیں؟ بس یکا خلیل آباد۔ ولا سارا خلیل آباد۔ 6 مہینے میں یکا خلیل آباد گزار ڳیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے وی تہاݙا ٻہوں وݙی ہے کہ ہکے اسٹیشن دے اُتے بندہ ریٹائر تھی وے۔ جی ہاں۔ اے ایندا مطلب ہے تہاݙی کجھ چنڳائی ہے جو اتھاں لوگ برداشت کیتی رہن۔ جی ہاں، جی ہاں، ماشاءاللہ۔ میں اتھائیں تقریباً ساری سروس اتھائیں گزاری ہے۔ ماشاءاللہ۔ تے ول ریٹائر اتھائیں تھی وے۔ آدم کی تباہ تھی وے، لڳا وے، ذہن سوچی وے۔ صحیح ہے۔ میں کہیا اگر یار تنگ کرے سے لڳے ویسوں۔ میں ودا ودا رہی، سارے ہک دفعہ میں ان توں تھیندا کھڑا، بھی استاد سارے کٹھے تھی ڳئے۔ صحیح ہے۔ اچھا، سعید اللہ کیا ڳالھ ہے، توں کیوں تے ویندا، توں کیا تکلیف؟ میں کہیا یار میں کوئی تکلیف نہیں، بڑا۔ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ میری 58 دی، میں ولا میٹرک 74 وچ پاس کیتی ہے۔ اچھا سئیں۔ تے ولا میں پی ٹی سی کیتی مظفر گڑھ۔ ماشاءاللہ۔ مظفر گڑھ والے جیڑھے دوست ہن نا، صحیح۔ صحیح ہے۔ او پی ٹی سی ٹیچر ہن، ٻئے او میکوں ملدے۔ اچھا استاد جی۔ اڄ ہی میکوں ملے، اڄ ہی ماشاءاللہ۔ ملاقات تھی وے۔ اچھا، اے فرمیسو، ایں دوران کوئی ایجھا یادگار واقعہ تہاݙی ایں سروس دے دوران جیکوں کݙاہیں نہ بھلا سڳدے ہوو؟ بس سارے اچھے گزرے، اللہ تعالیٰ دی مہربانی نال اچھے، بالکل سارے دوستیں نال۔ میں ایݙے مثال ہک دفعہ تاں میرے ایہو جہا پیریڈ گزرے، تہاکوں ݙساں۔ اتھے ایں سکول خلیل آباد دے وچ۔ جی ہاں۔ تے میرے ہک ٻئے ماسٹر پراݨے نوں تے ول ہک فوت تھی ڳئے، ہک زندہ سلامت ہے، میرے ݙو ٹیچر ہن۔ صحیح ہے۔ تے میں جیڑھی خلیل آباد سکول دے گرمی دے چھٹیاں تھیوݨ لڳے، میکوں اے واقعہ یاد، گرمی دے چھٹیاں تھیوݨ لڳے، میں مونجھا تھی ڳیا۔ اچھا۔ میں آکھیا یار، میں چھٹیاں میں کتھاں گزریساں؟ صحیح۔ ساݙی سکول نال، اوں جگہ نال، محبت ہے۔ استادیں نال اتنا پیار ہے، میں مونجھا تھیا۔ صحیح ہے۔ ٻئے چھوہر خوش باش، استاد آکھے، سئیں کیا ڳالھ پریشان؟ میں آکھیا یار، میں ہݨ گرمیاں چھٹیاں تے تھیندا پیا، میں دوستیں کول ویساں۔ صحیح ہے، صحیح۔ ساݙی آپت ہے، او میکوں واقعہ یاد ہے۔ دوستاں کولو، شاگرداں کولو، شاگرداں کوں پڑھا نہ سڳسوں، اے ساری ہوندی ہے۔ جی، جی، شاگرداں نال اٹیچمنٹ ہوندی ہے، جی، جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، کوئی ایجھا شاگرد وی استاد جی ہے جیندی کوئی ایجھی یاد چھوڑ ڳیا ہووے تہاکوں نہ بھل سڳدی ہووے؟ ہاں، شاگرد بہت سارے، جیڑھے سی سارے عزت احترام کرے، ماشاءاللہ۔ مہربانی۔ ماشاءاللہ۔ سارے عزت احترام کرے، سارے۔ میکوں یاد نہیں رہندے، کئی جو جے میں بھلا پچھدا ودا رہندا۔ صحیح۔ انہاں کول پچھے تہاݙا ناں کیا ہے، ناں ݙس ݙتے۔ پچھے میکوں کہیں دی پہچان نہیں تھی، بھلا پچھدا میں ݙسیندا۔ ہݨ بزرگ تھی ڳئے نا اصل وچ۔ 100 سال تاں تھی ڳیا ہوسی تہاکوں۔ نہ، میری ہݨ 65 سال۔ اڄ میکوں سݨے ہک نویں دوست آئے، پی ٹی سی دا میرا کلاس فیلو ہے، اچھا۔ ٹیلی فون آئے۔ اچھا۔ اوں میکوں جیڑھی وجہ کولوں میں اتھے تہاݙے کول میرا روح آ ڳئے۔ صحیح ہے۔ اوں میکوں سݨدا، اوں آکھے میرا ہک بیٹا ہے، میرے چھی بیٹے نے، ہک بیٹا جیڑھا ہے تے چوک منڈے پرائیویٹ سکول پڑھائی۔ صحیح ہے۔ تے جیلے ویسو، میکوں ناں ہی ݙسے سکول دا ناں۔ صحیح ہے۔ جیلے ویسو تاں صحیح ہے۔ تے او تہاکوں مثال welcome کریسی تساں۔ جیڑھا تہاݙا اے دور گزرا ہے، ہاں، ہاں۔ تہاݙے جیڑھے کلاس فیلو ہن، او کیڑھے کیڑھے مقام تے پہنچن؟ ہاں، سارے کلاس وچ اللہ تعالیٰ دی مہربانی نال سارے اچھے اچھے گزر ڳئے۔ ماشاءاللہ۔ لیکن میں انہاں نال مذاق نہ کری، کھیلا سے ناراضگی دے اظہار تاں نہیں کیتا، خوش تھی ڳیا۔ میری خوشی دے خاطر، او میکوں خوشی دی خاطر میں انہاں نال ناراض تھیا ٻیٹھا۔ اے کیا ڳالھ ہے؟ میں کہ یار، تساں جی 18ویں سکیل تے پہنچ ڳیا، میکوں تساں پی ٹی سی تے کھڑا ݙتے۔ صحیح ہے۔ میرے نہیں، تہاݙے کلاس والے ایں ٹائم بچے دا کوئی نہ پتہ۔ کلاس ریٹائر تھی ڳئے، جیندے، جیندے، جیندے۔ ودے جیندے۔ صحیح ہے۔ ہاں، ودے جیندے۔ صحیح ہے، صحیح ہے۔ انہاں دا میں تے اے کلاس ہݨ سواد تے، او اتنے کروڑ دے نال میرا ہک دوست ہے کلاس وچ پی ٹی سی دا۔ او تے ݙسن، اوندی گھر والی تے میری گھر والی آپس وچ بھیݨیں بݨیاں۔ صحیح ہے۔ ہاں، اوندی گھر والی تے میری گھر والی آپس وچ بھیݨیں، ݙکھے سکھے آندن ویندن سارے کول۔ صحیح ہے، صحیح ہے۔ ہاں۔ ہک میرا جو محمد افضل ناں سی سئیں، او میرے کٹھے پی ٹی سی کریندا ہئی۔ صحیح ہے۔ او ترقی کریندا کریندا، او ہݨ اوندے سارے ملاقات وغیرہ تھئی، او آکھے میں 18ویں سکیل دی ریٹائر تھیا۔ ٻیا ہک ہے محمد تقی شاہ صاحب۔ صحیح ہے۔ او تقی شاہ صاحب جیڑھا ہے، او ایس ایس رہی 17ویں تے، تے ولا ایس ایس چھوڑ کے ولا کو جیڑھے سکیل تے، اوہی 18ویں تے ریٹائر۔ پہلے 17ویں، پہلے اوہی 18ویں ریٹائر ہوندے۔ ہک تھی ڳیا۔ ٻیا ہے کہ ای ایس ٹی ٹیچر ہے۔ نہ، ہاں، پی ٹی سی کولوں آہدے میں ایس ایس ٹی تے ریٹائر تھیا۔ صحیح ہے۔ اچھا۔ اوندے نال میں کھلدا ہسدا، مذاقاں کریندا ٻیٹھا رہندا۔ او آکھے، یار، توں ایس ایس ٹی تھی ڳئے جو، او کھلدے ہسدے، او مذاق شروع ہو۔ اچھا استاد جی، تہاݙی ٻیا ہے کہ او وی ہݨ میکوں ہݨ دے مقصد ݙوجھا تریجھا جیڑھا اوندا سارا ٹیلی فون جیڑھا ہے۔ ٹھیک ہے۔ او میرے کول ہک ݙو پی ٹی سی ریٹائر تھئے، ٻئے وی پی ٹی سی ریٹائر، سارے دوست سارے۔ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ مہربانی نال سارے، میرا ہک سارا دوست ہے، اوندی بیٹی جیڑھی ہے، اوندا میڈیکل وچ داخلہ تھی ڳیا۔ ماشاءاللہ۔ میرا پی ٹی سی the class fellow ہے۔ ماشاءاللہ۔ او جیڑھے اوندی بیٹی the medical وچ داخلہ تھی ڳئے، اوں مینوں مبارکباد بھیجی ہے۔ اچھا، تے میں ولا اوندو افضل صاحب ہوندی مبارک ݙتی، میں صحیح کوئی مبارکباد ݙتی ہے۔ اچھا استاد جی، اے ݙسو، تہاݙی زندگی دے وچ کھلݨا مسکراوݨا ہی ہے پیا۔ اپݨے دور دے وچ استاداں دے کٹھے جیڑھا مل ٻاہندے ہوئے، اوں دور دے کجھ واقعات ساݙے نال شیئر کریسو، تاکہ اساں وی یاد رکھوں۔ بس بہت سارے، اے سݨو زندگی دے واقعات، میں تاں ݙساں، میرے کول پہلی کلاس ہوندی، ݙوجھی، تریجھی، چوتھی، پنجویں۔ جی ہاں۔ لیکن میں جیڑھا نا کوئی لڑکا جیڑھا پڑھدا پیا، اوندا پیار محبت رکھے۔ میرے کول پہلی ہک چھوہر پڑھدا، پہلی نکلی۔ جی ہاں۔ اچھا۔ تے میں تے اونکوں ایہا ڳالھ کیتی، میں کہیا، ٻہہ آرام کر کے، ٻہہ نکلا پہلی دا، شروع کچی پہلی دی، پتہ نہیں کیڑھی۔ ہائی میرا سر اوندا داخلہ ناں میرے خیال داخل کیتا۔ اوندا ناں وغیرہ دا داخل کیتا۔ میں کہیا، توں ٻاہندا نہیں، میں تاں سویر دا ݙیہدا بیٹھا، توں اٹھیا ودے کھیݙدا ودے۔ توں ٻاہندا نہیں، او ایویں پلوان دی ڳالھ۔ میں اوندی نفسیات سمجھ ڳیا۔ صحیح ہے۔ میکوں پتہ لڳ ڳیا بھئی میکوں چڑیندا پیا۔ میں کھلݨ پئے ڳیا، تیکوں ݙسے۔ صحیح ہے۔ میں کھلݨ پئے ڳیا۔ صحیح ہے۔ ولا او کہے، ولا نہیں توں ولا ولا ہے۔ اوکوں پتہ لڳے جو میکوں استاد سئیں کٹیندا نہیں۔ او ولا ولا ہے۔ یعنی پیار ہے۔ گھر والے دے۔ اچھا، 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 اچھا۔ صحیح ہے۔ کئی ایجھے گزرن سئیں بھائی، میں تاں ٻیا تاں ݙساں ہک او، تے ٻیا سارے ہک اپݨے استاد دا بیٹا ہے۔ اچھا۔ اچھا، اے کئی پاسے زندگی دے، میں سوٹی چا کے ڳیا، میں کہ توں پاسے نہیں وے۔ میں سوٹی چا کے ڳیا، او وی لکدا ہی چنڈ جا کے۔ صحیح ہے۔ میں تاں ٹردا ٹردا ایݙو آیا، ولا ٹردا ایݙو آ ڳیا۔ میں ولا ایݙو آیا، میں کݙے ویندا، ولا ایݙو آ ڳیا۔ لیکن میں اوندے کول اے نہیں کہ یعنی اتنا کجھ ٻال، اتنا کجھ کیتا ہے، تساں برداشت کیتا ہے۔ ہاں، نہ، بالکل۔ میکوں تاں ݙساں تاں، میں تاں سدھی ڳالھ ہے، او سارے استاد دا پتر وے، جیڑھا اے بڑے ایݙے والا، ایݙے والے استاد سب اے کھلدے۔ ماشاءاللہ۔ استاد آکھے، یار، ایں شاگرد نال تیکوں اتنا پیار تے ہے، میݙا بیٹا ہے، تیݙا شاگرد وی ہے، تیݙا بیٹا ہی ہے، تیݙا پوترا سمجھ گھنو۔ صحیح ہے۔ تیݙا پوترا، تیݙے اتنا پیار ہے، میکوں سب پتہ۔ آکھے، اینکوں کجھ کھوا۔ صحیح ہے۔ میں آکھیا، میں استاد ہاں، میں کولے۔ آکھے، نہ، نہ، اینکوں کجھ کھوا، اینکوں کجھ پیسے ݙے۔ ہݨ اینکوں کجھ ݙے ضرور۔ صحیح ہے۔ کئی مذاق ہے، بھائی، زندگی دا۔ صحیح ہے، صحیح ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھئی، کوئی کولیگ دے درمیان مذاق شذاق جی ہوندی ہووے، جیڑھی یاد ہووے؟ بس دوست احباب جیڑھے ملدے سی، بڑے خوش باش رہ ویندے، بڑی اللہ تعالیٰ دی مہربانی۔ زندگی دے واقعات ہزار ہن کہ 70۔ ہاں۔ میں اتھاں ایویں سمجھو 38 سال دے نیڑے تیڑے مہینے گھٹ ہن تے میں ملازمت کیتی۔ ماشاءاللہ۔ کئی واقعات اچھے اچھے، بہت اچھے اچھے واقعات۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ پی ٹی صاحب، تساں سوال کرݨا چاہو استاد صاحب کولوں؟ میں سر ہوݨیں کنوں اے پچھساں کوئی، سر اے ݙسو کہ کݙاہیں کہیں سٹوڈنٹ کوں ݙاڈھی سپیڈ وی ݙتی وے، مارا کٹائی وے زندگی وچ، اپݨی سروس وچ؟ بس ٻال تے پریشان کریندے ہن، کہیں کہیں بندے اتنا نہ مانی ناراض تھی ڳئے، کسے مارا پئے ویندا رہندا، لیکن اوندا وجہ اونوں محسوس وی اونوں نہیں تھیندی۔ کیوں؟ اوندے وچ اے ہے سی، میں استاد دا ذاتی غصہ شامل تھی ویندے تاں۔ ایویں سمجھ اے میݙا شاگرد ہے۔ جیلے میݙا ذاتی غصہ شامل تھی ویسی، میں ایکوں تھوڑا کٹیساں، ایکوں پتہ لڳ ویسی۔ جیلے میݙا ذاتی غصہ ہی کوئی نہیں، ذاتی غصہ کوئی نہیں، کہیں قسم دا کوئی نہیں۔ او پتہ نہیں لڳے، گھنٹہ ہک، ݙیڈھ، ݙو، ترے، چار، پتہ نہیں لڳا۔ پچھے حالانکہ کہیں کوں زیادہ کجھ لڳ ناراض تھیا، کہیں کر ڳیا۔ اگر استاد میکوں زیادہ، استاد میکوں کٹے، میݙا قصور کوئی نہیں، اوکوں کٹے۔ بس اس قسم دا کوئی معاملہ۔ یعنی مقصد ایویں سمجھے، میݙا قصور، میکوں انسان پتہ لڳا تاں بھی کہیں دا قصور ہے۔ میں کہیں کوں ڳالھ بات کیتی ہے، او صرف مرضی آکھے، میݙا قصور ہی کوئی نہیں۔ انج واقعات کئی گزر ویندے رہندے، لیکن برداشت کرݨی پوندی رہندی۔ مثال کئی کئی ڳالھ میں سے، ہݨ ہک دفعہ میں چھٹی تے ہم، میݙا اپݨا شاگرد ہے۔ میݙا اپݨا شاگرد ہے۔ او میری کلاس تے میݙا استاد علوی آ ڳئے۔ میری کلاس تے استاد علوی آ ڳئے، سوٹی ساتھی ودا ہئی۔ او ہک چھوڑ کے مارے چھوہر نے دھک کے بھرا تھا۔ او علوی اوندے پچھے دھک کے آیا۔ علوی اوندے پچھے دھک کے، او اوندے پچھے، او جے ولا سکول نہیں آیا۔ میں تے ݙوجھے ݙیہاڑے میں ولا ولا ایسا تو اساں سکول تاں آیا، میں ولا اوندے کولوں پچھیا کہ جی او تاں آندا نہیں، او میں پڑھدے نہیں۔ ولا میں کوئی سارے ڳالھ کیتی، میں ولا ڳیا اوندے کول ڳیا۔ پچھوں اوندا والد صاحب ٻیٹھا ہی تھیا، اوندا ٻیا بھرا ٻیٹھے سب۔ جیلے میں ڳیا اٹھی، میکوں ملے، انہیں آکھیا، استاد جی بس ہݨ ڳالھ ختم تھی ڳئی ہے۔ ماشاءاللہ۔ بس تساں ایکوں گھن ونڄو، اے تہاݙا اپݨا پتر ہے، تساں ہݨ ایکوں گھن ونڄو۔ صحیح ہے۔ جیلے میں ڳیا اوکوں گھن ونڄ، میں ولا اتھے گھن آیا۔ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ علوی صاحب میکوں پریشان تے کیتے، مثال طور تے اتنا ٻال کوں مارنا، او ݙر کے ہراساں تھی ڳئے، او خوف زدہ تھی کے نکتے۔ صحیح، یعنی سر ہوݨی زیادہ تر جیڑھی نا سروس پیار و محبت نال۔ جی، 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 لڳدا ہے۔ اچھا سر جی، کوئی ایسا ہک خصوصی کوئی اسٹوڈنٹ تہاݙا جیڑھا تہاکوں اڄݨ توڑیں یاد ہووے؟ سارے پیار کریں، سارے محبت رکھیں۔ کوئی ہک خصوصی جیڑھا سارے بہت حد کول پیار کریں، جیڑھے کریں پیار کریں۔ اچھا استاد جی، کوئی پیغام ݙیو آوݨ والے اسٹوڈنٹ کوں۔ ہاں، میں سارے، تساں ٻیٹھے وے، دوست ٻیٹھے وے، سارے کوں اپݨے نماز پڑھو۔ ماشاءاللہ۔ پنج وقت نماز پڑھو، دین دی خدمت کرو، مثال طور تے۔ تے ٻیا ٻچیں کوں دی خاطر اے کیتے، اپݨے دل لا کے پڑھو، محنت کرو، اپݨی پڑھائی دی محنت، دل لا کے۔ ماشاءاللہ۔ اے یعنی پڑھائی نال اتنا تساں پڑھائی نال، سکول نال، ادارے نال۔ جی۔ تساں اپݨے ادارے نال، سکول نال ٻچیں کوں ایسا درس ݙیو، ٻچے جیڑھے آکھسن، اے ساݙی روٹی ہے، ساݙا ݙینہہ دا گھر ہے۔ ماشاءاللہ۔ ٻچے نال ایسا درس کرو۔ یعنی پیار محبت ݙیو۔ ہاں، پیار، ایسا پیار ݙیو، ایسا محبت ݙیو، ایسا ماحول پیدا کرو ٻچے دے اندر، ایسا پیار اور ایسا ماحول پیدا کرو ٻچے دے اندر۔ خوف ختم تھی ونڄے۔ خوف وی ختم تھی ونڄے۔ ول ایندے باوجود ٻچے آکھے نا، ساݙا ݙینہہ دا گھر ہے، اے ساݙی روٹی ہے، بس۔ روٹی سائیں، بس ٻیٹھے وی اتھائیں کھانے، ایویں سمجھو ساݙی اتھائیں رکھ لے سب۔ ݙوجھا گھر ہے یعنی ساݙا۔ ہاں، ݙوجھا گھر ہے بس۔ اللہ تبارک و تعالیٰ استاد جی تہاݙی عمر دراز کرے، تہاکوں صحت مند زندگی عطا فرماوے۔ ایویں ہی ہسدے مسکراندے رہو۔ تساں ٹائم ݙتا ہے، تہاݙا ٻہوں شکریہ۔ تساں تشریف گھن آئے وے، دل دیاں گہرائیاں دے نال تہاݙا شکریہ ادا۔